کی شکل احسنتم ماشاءاللہ. مقام معظم رهبریس دعا ابا عبداللہ الحسین پیغام بتانس کھری ابو جو حسینی پیغام بتانس کسل مس جنگ اچھا شروع بچنین لیکن جنگ کا تو بنا ایرانی ملت پروجیکس پہ ملت چھ انہوں میں جنگ شروع کھرز بنا ختم پو نچا باشس بند ختم پو گچا بچین در کھن پو نچا شس بند حیدر کراری می گوت پس شجاعانا دفرمان بتاو مچگنے امبو بارن دین اندریانو بارن دین دی جنگ پیانو امریکان اسرائیلی پکسمو سے کا بفسیوس ملت ایران نے مقابل لگ پچی سے یوبا استریت مہربانی جنگ بند بس مہربانی سیز پھیر بار گسوک جنگ بند بار گسوک ضربیت پی لگ پچی سے یوبا خشیز با استریت دیو چین دیو کربلائی پرچم حسینی یوگا زندگی بس پہ پی نتیجہ کلمہ لا الہ الا اللہ پرچم سایہ زندگی بس پہ نتیجہ گرین ادھر رہبر پی شجاعتنا بصیرتنا حکمت پتھوں بچگنے ہمو افسوس 2-3 دن پہلے ہندوستانی نتیجہ کشور پہ آمکنا گودی میڈیا ذریعہ کا عناصر کھچیز مقام معظم رہبری فقوی شان نسب اللہ توہین آمیز کلمہ کا تو اخباروں نے آنوک چھپائی بس ہاں اخباروں نے آنو تانس جو لہذا نچا ادارے انجمن صاحب الزمانس بر وقت پریس ریلیز ذریعہ کا مذمت بسے حکومت ہندوستانی کا التماس بسمن اپیل بسمن جزخ افراد جزخ عناصر کن کہ ہندوستانی دی مملکت پہ آنو ہندونا مسلماننا سنی برادر شیعہ برادر نہ تنسوسی درمیان آیت پی بائی چارگی ختم باید پہ سازشین دیو ہندوستانی مملکت پہ آیت پہ امنیت پو فساد کا مبتل باید پہ سازشین دی دہشت گردانہ حرکت پکن افراد نے خلاف نچا دیری ادارے انجمن صاحب الزمانس ایک بار پھر نماز جمعہ دی تریبون پہ کنا حکومت ہندوستانی کنا ایک بار پرزور اپیل میں دی افراد سیننا گا چک افراد چگننا وہاں چی اسلام بزرگ میں صرف مسلمان سے بلکہ گا درم چگی گا مذہب چگی رئیس چگا کوئی عقیدہ نہ ریلیڈیت پی شخصیات چگی کا تو مذمت کا تو بنا دوئی شانی خلاف الفاظ کا تو ذرنا نجز مذمت بچندہ افراد پوئی قابل مذمت اندے شخص پوچھائے قرآن گا مذہب چگنا محبتا لغیت نیوت لہذا دیرنگا چزرت حکومت ہندوستان اللہ اور دے افراد ان سیننا کڑی سے کڑی کوئی کا صدا پک پر گسک ودی چینلوں نکا ودی یعنی اخباروں نکا ہندوستانی حکومت اس دیونی کا پابندی تا عمر گسک دیو ادارے انجمن صاحب الزمانی اچھا انتا حکوم اللہ اپیل بسین گزارش بسین لہذا اچھا دعا بت خدایا بار الہا اچھا ولایت فقیہ پر چند سایانو بار الہا اچھا آبا اجداد اس الحمدللہ ولایت امیر المؤمنین کے نکھوں سے چاہاں چی خط قرمس کو اچھی دیو